عاوز سلامتنا تقبلونا زي يوتيوب شانل تعذبتنا خميت نحن الزوان زبلكم حاصرتنا وانا حبريتات تحزلكم قريبا لكم مكتالكم بخبر عدم نفنهم على توزينات من تخبط حكم لايك شير سبسكرايب من قباري ترسعوا بس بريزيدنت دونالد ترامب حاول حسرن زخونا اب سمين امريكا ناي مينيسو غزات ابالات كونغرس زخونا إلهان عمر اب حزب واخيبا اب زنبر اللوان قدم ساعات متقعت 5 فصمن تسمعوا مشت اب سمين مينيابوليس اب استخايد حد حزبو 100 مدرخ مدر امهاب اب زنبر اللوانين اتن سومالاويت امريكا وتوكاليت إلهان عمر مننت بول كسب كساب حجب زي تفلت اول كسب متقعت استفصمن اتول كسبنا مدرخ بمغراف زي تفلت افساسي اب لعل تابال كونغرس دحر منطاق حيلتات تصطانت الكسبون بو اب تحت قطرت يمو متقعتي اب استفصم اللوان إلهان عمر بزعبا امريكا بوليس إيميغريشن اب كروا فيدرال وكيل بزعبا استقتلوا نبرتن اتخا برتع مدرا امها بنيرن بفلاح حلف وشت او تصتا هوملاند سيكوريتي زخونه كريستيان نوم كاب سلطان خورد وي كسخ مسرتل تصاوعت اب زغربل زنبر اللواني اتو الكسب نزمت قعت زفصمه تبايلو اتمت قعت فصمه والكسب صليم جاكيت استخدنه خوينو خمت خاف استفلل يقرنا عستوسد فيديوهات زريو بمرفز مسل فساس نجار اب لعل إلهان عمر كم زنصقلا تغليصو حيلتا تصابون بونت والكسب اب مريت بمداقه تحت قصر كم زتو ابالات بوليسون ابتو بوتا مبصح اسيرو وسيدمو بوليس مينيابوليس نتول كسب سالتاي درجانا اكلاو غدات مصح بزبل كسي 5 مسرتلو تفليتو اتابال كونغرس إلهان عمر دحرت متقعت مدره انكو قرطا بقلطفنا حكمنا خدا كونت تحتتا مدره ان كم زي قرطا بمغلاص نوتم استاكو حزبي مدره انقتيلن انا خوينات تتصاوير كابسو مال زمصاخو سبيتيه سلازي خمزياتهم زامسلو اناشتو سغاتات مفرحات فصيمو ايسم بدن نحنا حزبي منستا حيالاتنا ولا حد خسعرنا يخلن كبلا خمل محدار ترامب نانقفا امشي ازف تعمزي امين استاغزات فيدرال او بوليسات إيميغريشناتن امونغو نبرتن زنبر وطري ابزعب اللوانيو لوخ دونالد ترامب نابدي سافاز خدل مخنيات تزاريهم في المارشال برهان جلا منفسهم سبيرنا يوم طلعتنا دوقسنا يوم كبل تسمعهم عبيد سب سلطان بلتقنا كاب بيشوفت زغرب زلو مفرحن قاتللهم تقدماي منستر قدم معلتات لمون بزعوا موت لمون بزعوا خينات حجوم بزعوا عدقيت اطوارن حجوم بزعوا قتال طيتنا تزارو شومونت عمد زغطور غزاتون الله ايثيوبيا سمايت هاجر نجيبوت نيرتران درونات السودان ان كينيان دما ناي كنات نفرت احلفهم زهاون زرايم بلتقنا سمايناتنا ايخو بلو مسمعهم لمديو في المارشال برانجلاون ابل علينا خوينات زبسرو صلاتنا قلصمهم بمدقواس منفسهم بمسمارن نمصلنا زبل مفرحون كقربو تسمعهم نحيلا يرون ابز حلف 5 عامات عزيز فتنا امريكاون اتصبي غرنا يلنا خبلو ايام تزاريو ننا ايثيوبيا هو خلل زخونه غزي خيتعاغته زنبره تخونه غنا زحلف 30 عامات كدقس تجدد ابز حلف 5 عامات فتينو رؤسو مس ديجيتال عالم زوهاد بلص حيلا اير خوينا لخبلو في المارشال برهان جلا تزاريو تغلالي تماجدر شوم كالوت ازست سراويتن حيلا اير تاريخ زمن بلصقنا لالاو نتناي مخبار نعاوت غيرو مخقرو بيفلط بلاينش مدي انابلن حزبي زيچفچف اطوار زمسغنولم دغافن تدغاغافن ونكمو اب زمن بلصقنا نا ايثيوبيا هو خلل بدرونات جيبوتي بترغغامي تدفيرو زيغاتات ونتقتلوا ابزم محدار زون شعبي انا درونات تعزبتن حويسو اب غزاتات ايثيوبيا اكايديو حيلتات اير كينياون عما كابتات غوجن يابيلون اب چاكا بوتاتات متقعت نخغبر كابلتقنا فقاد كمستوهو اير سعني اب غبط اب جيبوتي اب كينا اب ايثيوبيا ونكي ترامب زاززو ونزغعز زي بلتقناتات دما نابانا ونعو تبايلنا خبلو اكال بروباغندا غيروم نتمبص حيل اير مغلاصم قتيلم ابرس ختما خلل تግራይ مقله وصا طره ገንዘብ ካብ 50 شح بر ናብ 10 شح بر نخنك مغبار تسمعوا ابز وان زي بوليس اب تخلل ካብ بانك وصيون سراح ولدن كوعل زنبره لعل 2.2 مليون بر طره ገንዘብን ከም ዝሓዘ ገሊጹ መንግስት ብልጽግና ስልታው بزخونه መንገዲ ኣብ ልዕል ህዝብ ትግራይ ዘውርዱ ዘሎ እገዳን ክልከላን ብዝተፈላለየ መንገድታት ተጠናኺሩ ቀጢሉ ኣብ ሰሜን ምዕራብ ዞባ ትግራይ ንግዳው ባንክ ኢትዮጵያ ጨንፈር ሽረንዳ ስላሰውን ጥረ ገንዘብ ይፍተነሎ ኣብታ ከተማ ዝርከቡ ማሽናት ኤቲኤማትን ጥረ ገንዘብ ካብ ስራሕ ወጻኢ ካብ ዝኾነሉ ብዙሓት መዓልታት ተቆጢሩ ዓማዊል እቲ ዲስትሪክት ገንዘብ ንምውፃእና ባንክ ካቱ ከለው ዝፍቀደሎም ገንዘብ 2000 ብር ምዃኑ ንቴሌቪዥን ትግራይ ተዛሪቡ ኣብ ርእሰ ከተማ እታ ክልል መቐለ ዝርከቡ ጨናፍር ንግዳዊ ባንክ እውን ንሓደ ግዜ ዝፍቀደሎም ወጻኢ ጥረ ገንዘብ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ካብ 50,000 ብር ናብ 10,000 ብር ንኽንኪ ከም ዝተገበረ ገሊፆም ብዝተፈላለየ መንገድታት ካብ ባንክ ወፂኡ ኣብ ኢድ ውልቀ ሰባት ካብ ዝርከብ ሚልዮናት ዝግመት ገንዘብ ካብ ሒሳብ ናብ ሒሳብ ኣሰጋጊርካ ጥረ ገንዘብ ንምቕባል ድማ
كسب 500% كوميشن كم زحتت نبرت يقلصوا اب ديستريكت شرندا سلاسه كاب زركو ጨናፍር ንግድ ባንክ ውሽጢ ሕጂ እውን ስርሖም ካብ ሒሳብ ናብ ሒሳብ ዝውዋር ጥራይ ኮይነን ለብመዋል ድማ ነበርቲ ይገልጹ ኣብዚ እዋን እዚ ፖሊስ እቲ ዞባ ኣሰራርሓ ባንክ ወፃኢ ኮይኑ ንዘይሕጋዊ ስራሕ ወለድ ክውዕል ዝነበረ 2.2 ሚልዮን ብር ጥረ ገንዘብ ቢድን እግርን ሒዞ ኣሎ ይብል ፖሊስ እቲ ዞባ ኣብዛው መብርሂ ጥራ 14 ኣብ ቀበሌ 4 ናይታ ከተማ ጥረ ገንዘብ ካብ ባንክ ወፂኡ ገይሩ ብምኽዛን ካብ 3% ክሳብ 5% ኮሚሽን እናኸፈለን ንስራሕ ወለድ ክውዕል ዝተረኸበ ውልቀ ሰብ እዩ ምስ ንብረቱ ኣብ ትሕቲ ቁጥር ዘእተዎ ዝበለ ብዙሕ ጥረ ገንዘብ ካብ ባንክ ወፂኡ ኣብ ኢድ ውልቀ ሰብ ብምእታው ምክንያት ህዝቢ እቲ ከባቢ ካብ ቁጠባው ዘቐመጦ ውሽጢ ብጥረ ገንዘብ ኣውፅኡ ንምጥቃም ከም ዝተጸገመ ዝገለጸ ፖሊስ ካብ ኣሰራርሓ ባንክ ወፃኢ ብገንዘብ መንግስትን ህዝብን ብሕቡእ ዝነግዱ ውልቀ ሰባት ብምቅላዕን ኩሉ ምትሕብባር ክገብር ክብል እውን ጣውዒ ተቕሪቡ ቅድሚ 10 መዓልታት ብጉዳይ ስራሕ ናብ ከተማ ሽረ እንዳስላሴ ተጓዒዙ ዝነበረ ፕሬዚዳንት ታደሰ ወረደ እውን ኣብ ትግራይ እንደገና ኩናት ክውላዕ እዩ ዝብል ሓላፍነት ዘይስምዖም ውልቀ ሰባት ብዙሕ ገንዘብ ካብ ባንክ ወፃኢ ብምሓዝን ህዝቢ ብወለድ ንምስቃይ ይፍትነለው ክብል መዘራቦም ዝከር እዩ ምሕዳር ብልጽግና ኣብ መንጎ ህዝብታት ኣምሓራን ትግራይን ዘይምትእማን ባእስን ብምፍጣር ኣብ ስልጣን ንምቅጻል ይጽዕር ከም ዘሎ ኣቶ ገዱ እንዳርጋቸው ገሊጾም ንምምሕዳር ኣብይ ኣሕመድ ንታሪኻዊ ጸላእትና ዝተባሃለ ኣካላት ተዋዳሪ የብሎምን ክብል እውን ገሊጾም ኣብ ዝሓለፉ ተኸታተልቲ መዓልትታት ኣብ ጸለምቲ ምትኹታኽ ተፈጢሩ ሰራዊት ሰፊሩ ኩናት እውን ተላዒሉ ዝብል ዘመተ ብቐንዱ ዝስምዐሉ ዘሎ ብገዛ ርእሶም ብብልጽግና ወይ ድማ ርእሶም ንብልጽግና ንምግዛእ ብዝውስኑ ኣካላት ኮይኑ ብብዝሒ ተዓዚብናዮም ብዛዕባ እቲ ተፈጢሙ ዝተባሃለ መጥቃዕታት ተኸፊቱ ዝተባሃለ ሓደሽቲ ውግኣትን ብወገን ክልቲኦም ዝምልከቶም ኣካላት ክሳብ ሕጂ ዝተወሃበ መብርሂ ግና የለን ካብ ጸለምቲ ክሳብ ሕሞራ ስሞም እናተላዕለ ኣብ ዝጥቀሱ ከባብታት ዝፍጠር ግጭት ግን ብፍላይ ኣብ መንጎ ህዝብታት ኣምሓራን ትግራይን ዝፍጠር ምቅራብን ይብትነለ እዩ ዝብል ብልጽግና ብዘይ ምቁራጽ ይስራሕሉ ዝጸንሐ ጉዳይ እዩ ናይ ወልቃይት ናይ ተፈናቐልትን ናይ ግዛኣታት ጉዳይን ኦህዴድ ብልጽግና ብስስዕ ዝጽበዮም መልሲ ንኸይረኽቡ ዘይደልዮም ናይ መወዳእታ ናይ ስልጣን መቆጣጠሪ ካርታት ከም ዝኾኑ ድማ ብዙሓት መራያታት ምቕራብ ይከኣል ቅድም ዝነበሩ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣማኻሪ ኣብይ ኣሕመድ ኣቶ ገዱ እንዳርጋቸው ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኣምሓራን ጽልእ ንክህሉ ዝደሊ ምሕዳር ብልጽግና ዘይምትእማን ንኽፍጠር እናገበረ ምቕጻሉ ኣልዒሎም እቲ ጉዳይ ብክልቲኦም ወገናት ዘሎ ሓይልታት ብጥንቃቐ ክርእይዎ ከም ዝደሊ ይሕብሩ ኣብ ህንዲ ሓድሽ ዓይነት ብቁልጥፍ እናተስፋሕፈሐ ቀታሊ ቫይረስ ምዝርግሑ ተሰሚዑ ነዚ ቫይረስ ስዒቡ ሃገራት ኤሽያ ኣብ ከቢድ ስጋኣት ኣትየን ኣለዋ ከም ኣቆጻጽራ ኣውሮፓውያን ኣብ 2026 ኣብ ቀዳማይ ወርሒ ኣብ ዘለናሉ ወርሒ ጥሪ ዝተፈጠረ ሓድሽ ቫይረስ ኔፓ ኣብተን ከባብታት ሃገራት ከቢድ ስጋኣት ምፍጣሩ ተሰሚዑ ኣብ ምዕራብ ፔንጋላ ግዛኣት ኣብ ሓደ ብሕታዊ ሆስፒታል ኣብ ዝተግበረ ምርመራ እቲ ቫይረስ ንመጀመርያ ግዜ ምስ ተረኸበ ካልኦት ሃገራት ኤሽያ ከቢድ ናይ ጥንቃቐ ስጉምታትን በረራታትን ክሳብ ምቁራፅን ይወስድ ኣለዋ ብፍላይ ኔፓል ታይዋንን ታይላንድን እዚ ቀታሊ ቫይረስ ናብ ግዛኣት ከይኣቱ ንምክልኻል ኣብ መዕርፎ ነፈርቲ ጥቡቕ ናይ ጥዕና ምርመራ ምግባር ጀሚረን ሚኒስተር ጥዕና ህንዲ ከም ዝገለጾ ካብ ወርሒ ታሕሳስ ጀሚሩ 2 ሰባት በቲ ቫይረስ ምልካፎም ተረጋጊጹ ምስኦም ርክብ ዝነበሮም ካልኦት 196 ሰባት ድማ ተለልዮም ክትትል ይግበረሎም ከም ዘሎ ገሊጹ ውድብ ጥዕና ዓለም WHO ነዚ ቫይረስ ኣብ ዝለዓለ ናይ ክትትል ዝርዝር ዘእትዎ ኮይኑ እቲ ቫይረስ ካብ 4% ክሳብ 75% ዝበፅሐ ዝለዓለ መጠን ሞትን ከም ዘለዋ ጠንቂቖም ዝኸፈ ነገር ድማ ነዚ ቫይረስ ክሳብ ሕጂ ዝተረኸበ ዋላ ሓደ ክታብ ወይ መድሓኒት ዘይመላው እዩ እቲ ኤጀንሲ ቀጢሉ ከም ዝገለጸ እዚ ቫይረስ ከም ካልኦት ናይ ኣየር ለበዳታት ብቁልጡፍ ስለ ዝዝርጋሕን ንቁፅጥር ምቹው ከም ዝኾነ ገሊፆም ንኔፓል ቫይረስ ምዝርጋሕ ብዝምልከት ኤጀንሲ ፀጥታ ጥዕና ዩናይትድ ኪንግደምን ብዛዕባ ምልክታት እቲ ቫይረስን መተሓላለፊ መንገድን ብዝርዝር ሓበሬታ እዩ እቲ ኤጀንሲ ሎሚ ኣብ ዘውፅኦ ናይ ሎሚ ብሎግ መግለፂ ምልክታት ኔፓ ቫይረስን መብዛሕትኡ ግዜ ብረስንን ሕማምን ርእስን ከም ዝጅምር ገሊጹ ድሕሪዞም ምልክታት ምርኣዮም ሕማማት ናይ ጨዋዳ ሕማምን ተምላስን ሕማም ጎሮሮን ክጋጥሙ ከም ዝኽእሉ ይገልጽ ኣብ ገሊኦም ሰባት ድማ ናይ ምትንፋስን ፀገምን ሰዓልን ሓዊሱ ናይ መተንፈሲ ኣካላት ፀገምን ከጋጥሞም ከም ዝኽእል ይሕብር እንተኾነ ግዳ ሓደገኛታት እቲ ቫይረስ በዚ ጥራይ ይብቅዕን እዚ ናይ ዩናይትድ ኪንግደም ሚኒስተር ጥዕና ከም ዝገለጸ እቲ ሕማም እናኸፍአ ክኸይድ ከሎ ሕሙማት ከቢድ ናይ ድኻም ስምዒትን ናይ ንቕሓት ህልኽላኽን ከጋጥሞም ከም ዝኽእል ከምኡ ናይ ነርቭ ስርዓት ፀገም ከርእዩ ከም ዝኽእሉን ኣብ ኣዝዩ ከቢድ ኩነታት ድማ
زغونتات نابوت ناي امرو حبطت ناي اكل من قطقاطن كمرح خم زخل غليصو اوشت 24 وي 48 ساعات تحمم ناب كوما خطو خم زخل اتيجنسي حبر از فيروس كمي محللف نزبل حتو اتيجنس قن منقطات زرزيرو قداماي كابت فيروس زلو انسات بفلاي دما قبليت عوافن حسمان بزغبر قطاو ركب محللف كون كم زخل يغلص قالاي دما بزوم انسات بستبكل مغبتاتنا ابنت بطريو ستتصبقون تمرن وي فرافر ابي لخون كم زخل يغلص سالساي دما بغرب اركب كاب سب نابسب كم حلالف كم زخل ون يحبر كبرات خاتنا لهم زدلنا يمرستو قدات ابزازيمنا لنا لايك شير كومنت مغبارن channelنا زلكم دقف بمغلاص كم زي ترسعنا بنا بخالو تمسل حبريت اخسب نرهب سلام